هو مٺو انگور آهي منهنجو جاني، حسن ۾ زور آهي منهنجو جاني. ٽن ٽڙنگ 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 ٽڙنگ. هو چنڊ ستارن ۾ هو رهندو آهي، ڪنهن ڪنهن مال هيٺ لهندو آهي. ٽن ٽڙنگ ٽنگ ٽنگ ٽڙنگ. السلام عليڪم سوٽ، السلام عليڪم. آئي ليڙي ڪاڏو آيو آن؟ بسم الله آيو سوٽ، ڪهڙا حال آهن، خوش آهين؟ نه مان بيمار آهيان، سول اسپتال ۾ آء سي يو ۾ پيو آهيان. ڏسين ٿو چڱو ڀلو هوٽل تي ويٺو آهيان، چئي خوش آهيان چڱو ڀلو، تون خوش آهين؟ خير سوٽ، قرار مزن ۾ فرسٽ ڪلاس. هيڏو آيو ماجي خاصي کان هيٺ ويو هيم، ٿورو ڪم هيو، وري آياسي ته سوٽ جو ديدار منهنجو ڪيائون. ايلي توکي منهنجي سڪ لڳي هئي معنيٰ. بلڪل بلڪل سوٽ. هائو سائين ڏيڏر مهانڊا، هاڻي ڳالهه ٻڌ، پهرين فرصت ۾ مانکي ٻڌاء حجاب نه ڪجانء، ڇا پيئندين؟ چانهه پيئندين، بوتل پيئندين، آئس ڪريم کائيندين، فالودو کائيندين، چپس برگر کائيندين، حڪم ڪر هل. سوٽ اصل پيٽ فل لڳو پيو آ، حاجي خاص ٿي ويو هيم، قرار ٿي آ، بس اصل بس ٿوري چانهه چسڪي پيئنداسي. هائو. ها. حاجي خاص ٿي پنڻ وئين ڇا؟ نه سوٽ، سنگت هئي نه بابا. هائو. ها. ابا ڪاڏي وئين استاد، ٻه ڪٽ ته کڻي آ. ٻيو خير آ؟ خير سوٽ، فرسٽ ڪلاس. هل استاد هلي آ کڻي آ چانهه جان ڇڏاء ايڏي دير. بسم الله الرحمن الرحيم. واه واه چانهه ڀلي اٿئي. چانهه زبردست آ سوٽ، چانهه زبردست آ. هاڻي ٻي ڳالهه ڀلا ٻڌ. ها سوٽ. ڪو لٽو ڪپڙو، ها سوٽ. پراڻا چمپل، بوٽ، سينڊل، ڪجهه به گهرجئي، اڌ رات منجهه رات ڇڙو پنهنجي پپوء ڏي فون ڪجانء. توکي خبر ئي ناهي ته مان جيڪو چوندو آهيان اهو ڪيندو آهيان. انشاء الله توکي سڀ ڪجهه ڏيندم. هل. واه سوٽ واه. ان کان علاوه خدا ته ڪري خير. ها. ڪنهن سان به جهيڙو ٿو ٿئي ني. ها. گهٻرائيندين صفا نه. نه گهٻرائيندا ڇو سوٽ ويٺو آ ته اسان ڇو گهٻرائينداسين. ها اتي اچ ني. ها. لٺ کپئي، باٺو کپئي، ڪوڪا کپني، ڀڳل دنبوڪ، ڪٽيل ڪارتوس، جيڪو به مدعا کپئي جهيڙو تون ڪرين مان توکي ڪجهه نه ڏيندم. هل. ها بلڪل. تون حڪم ڪجانء ڇڙو. ها سوٽ. هڪڙي فون ڪجانء پيري اگهاڙو تو وٽ پڄندم. ها. تو وٽ چمپل آهي ئي نه. اهو ته خبر آ مسيت ۾ اڳلي سال رکيم ته کڻي ويا وري نه ورتم. ٺيڪ آ. ها سوٽ. بس تون دل جاء ڪر هل. ٺيڪ آ سوٽ مان هلان ٿو. ها هل. ڪو ڪم ڪار هجئي نه نه ڪندو ها سوٽ. ها. ڇڙو هڪڙي فون ڪجانء. اچي ويندئي فون سوٽ. ها. وڻ ننڍا آهن نه. هيڏي ته ڪاڻي. هيڙا سهڻا آهيون يا موبائل ۾. منهنجي به سيلفي ڪڍو. آهين ڪير تون لني ڀاڳا. ڪير آهين ڀائو؟ مان بگو بدمعاش. بدمعاش آ پنهنجي لاء هوندين اسان لاء ٿورئي آهين نڪر هيڏي اڳتي هل. هل. ڇا آهي ڀائو ڇا مسئلو ٿي هل ته رکائي نه ٻه ٽي چنبا هل. قد ڏس وري بگو بدمعاش آ هل. جوانن جا قد نه آهن مان بابا. اڙي هل قد نه آهن مان بابا. اڙي اڪيلو ڏسي ٿا وڙهو، اتي بيهو. ها ڇا آهي ڪندين؟ مان گهرايان ٿو پنهنجي سوٽ کي. ها گهراء سوٽ کي. هلو سوٽ. ها گهراء گهراء. منهنجي هتي جهيڙو ٿيو آ سوٽ. ڪاٿي آن؟ مان هتي سنڌن پارڪنگ ۾ سوٽ. تون ائين ڪر ٽول پلازا وٽ تائين نڪري اچ باقي اڳتي منهنجو ڪم آ. ها سوٽ ها اچان ٿو. ها گهراء گهراء هل ڏسون ٿا ڪير ٿو اچي توسان. هتي بيهه. مان بيٺو آهيان هتي ئي بيٺا آهيون هتي ئي. خبر پئي ٿي ڙي. سوٽ سوٽ هلي آ بس. بيهه هتي. هي فوٽو ڀلو. ڪيڏو سهڪايو ٿي، پنڌ ڪرايا ٿي، ڪيسان وڙهيو آن ٻڌاء، ڪير اٽڪيا ٿي؟ هي هيٺ ڪيا ٿي. اهي ئي ٿي سوڍ. هاڻي ڳالهه ٻڌ. ها. دل نه گهٻرائينجانء. نه گهٻرائينداسين. مان تو سان هر ڳالهه ۾ ويٺو آن. ڪرين ڇا ٿا؟ اسان ڇو گهٻرائينداسين؟ توکي خبر ناهي مان جيڪو چوندو آهيان اهو ڪندو آهيان. ها سوڍ. هاڻي ڳالهه ٻڌ. ها. تون چشمو لاهه. لاهه چشمو. وجهه کيسي ۾. ويڙها ته ڀلا ويڙها. ڪاڏي ڪئي؟ اڇليوسين سوٽ. ها هاڻي ڳالهه ٻڌ. دل نه گهٻرائجانء. تون هتي بيهه. تون هنن سان وڙهه. مان بيٺو آهيان جيڪڏهن ضرورت پئي ته مان اچانء ٿو. ٺيڪ آ سوٽ. وٺجان. وٺ هن کي. بدمعاش بگو بدمعاش. بگو بدمعاش. اڙي ڀڄي ٿي ٿو. هو ڀڄي ٿي وٺيس هن کي وٺيس هن کي. وٺ وٺ. ها وٺ اهو ڪايا آهي تون؟ آ ڪٽج ڪٽج نڀاڳا ڪٽج آ ڪٽج ڪٽج آ ڪٽج ته خبر پئي اسان ڪڏهن ماڪوڙو به نه ماريو آهي وري اسان کي ڪانڊي هليو آ متان اسان جي آسري لڳين ته پنڊ رلي وئي اسان جي آسري نه لڳجو.